بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙیہاڑ ہے، اڄ 10 تاریخ ربیع الاول شریف دی، 24 تاریخ اگست دی تے 9 تاریخ بدرہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ سوشل میڈیا دے اتے خبر ہے کہ کل فیصل آباد دے وچ ہک ݙاݙے اپݨے ݙو کم عمر پوتریاں کوں قتل کر ݙتے۔ اوندی کیا وجہ ہے؟ مطلب میڈیا نے کنج کنج رنگ ݙیوݨ دی کوشش کیتی ہے، ایندے اتے میں ڳالھ کریساں۔ ٻیا سوشل میڈیا دے اتے، سپیشلی ٹک ٹاک دے اتے، او تاں رووݨ روز روندے رہ ویندوں، لیکن ہک طیب برانڈ ناں دا کوئی بندہ ہے، او مندے دا ایویں کورس کیتی ودے، بلا جھجک مندے کڈھدے۔ تے سیف اللہ لشاری جیڑھا ہے، اوندے تے ویڈیو بݨائی پیا، ولا اوندا پروموٹر ہے جیڑھا، او ہک ویڈیو بݨائی پیا۔ ایہو تجزیہ رلیا ملیا تہاکوں میں ݙیساں، اپݨا یعنی موقف ݙیساں اوندے اتے۔ تساں ویڈیو دے نال رہسو۔ پہلے میں ڳالھ کرݨ چاہنداں ہک ٻئی۔ پچھلے ہفتے دی ڳالھ ہے، غالباً 20 تاریخ کوں سپریم کورٹ آف پاکستان نے فیصلہ ݙتا کہ عمران خان نیازی کوں، سابق وزیر اعظم کوں، طبیعت دی چیک کرواؤ الشفا ہسپتال دے وچ، تے اینکوں جیڑھیاں طبی سہولتاں ݙیوݨیاں او ݙیو۔ او تے جیڑھا کجھ تھئے تساں سݨیا، اساں سݨیا۔ اڄ سپریم کورٹ دے وچ ترائے ٻئے قیدی جیڑھے ہن، او درخواست دائر کر ݙتے نے کہ اساں بیمار ہوں، اساکوں پرائیویٹ ہسپتال وچ علاج دی سہولت ݙتی ونڄے۔ سپریم کورٹ نے آئی جی جیل خانہ جات کنوں جواب طلب کر گھدے کہ ݙیکھو، اے بندے واقعی بیمار ہن تے انہیں کوں پچھے سہولت ݙیوݨی ہے اور سپریم کورٹ کوں ݙیوݨی چاہیدی ہے۔ قانون کیونکہ سب دے واسطے برابر ہے، بے شک تھوڑا جیہاں فرق ہے کہ او سابق وزیر اعظم ہا یا کوئی جیݙا وݙا افسر ہووے، عام شہری پاکستان دے وی کجھ حقوق ہن، انہاں دی وی پاسداری کیتی ونڄے۔ ہک ایویں دلچسپ خبر ہے، میں تہاکوں ݙسیندا ڄلاں۔ ہݨ فیصل آباد والے واقعے والے پاسے او ڳالھ ایویں ہے کہ ݙاݙے اپݨے ݙو پوتریں کوں جیڑھا ہے نا، او قتل کر ݙتے۔ وجہ اے بݨی ہے جو میݙا آکھیا نہیں منیندے۔ جیڑھی پہلی خبر آئی ہے، او ایہا آئی ہے کہ میݙا آکھݨ نہیں منیندے۔ کوئی بندے ݙسیندے پئے ہن، خبر ہے سوشل میڈیا دی، کوئی موبائل چاتی ٻیٹھے ہن، تاں او آہدا موبائل نال نہ کھیݙو، انہیں آکھݨ نہیں منیا، موبائل نہیں رکھیا۔ تے ݙاݙے صاحب کوں کاوڑ آ ڳئی، شکل ہی ݙیہدے پیو، بڑا خوفناک قسم دا ݙاݙا ہے، اللہ کیتے ساݙے اینجھے ݙاݙے نہ ہن۔ تے اڄ جیڑھا ہے نا، او نویں ڳالھ آئی ہے سامݨے۔ اے تساں پمفلٹ ݙیہدے پیو، ہک سوشل میڈیا دی کوئی میݙا خیال ہے ویب سائٹ ہے، او لکھی پئی ہے کہ تساں عبارت دے اتے غور کریسو، نماز کی پابندی پہ جھگڑا، نماز دی پابندی دے اتے جھگڑا۔ اے جیڑھا ہے نا، اسلامی ٹچ ݙیویندا پئے ڳالھ کوں، ہمدردی حاصل گھنݨ کہ بھئی اے جیڑھا چنڳا بزرگ آ، ٻالیں نماز نہیں پڑھی، ہیں ڳالھ تے غصہ کر کرے انہاں کوں قتل کر ݙتس۔ اچھا، ݙوجھی ڳالھ جیڑھی ݙیکھݨ والی ہے، ہک ٻال دی عمر 7 سال ہے، ٻئے دی عمر 5 سال ہے۔ انہیں دے اتے نماز جبراً پڑھاوݨ دی اسلام اجازت کائنی ݙیندا، کیونکہ او کم سن ہن۔ اوندے بعد ہے قتل۔ قتل دی کہیں طرح اجازت کائنی، کہیں وی حوالے دے نال۔ کتھائیں کائنی لکھیا کھڑا کہ ٻال تہاݙا آکھیا نہیں مندا، یا فرض کرو نماز آکھے، نماز نہیں سی پڑھی، تاں اونکوں مار ہی سڳدو تساں۔ میں اوں جوان دے اتے حیران ہاں جیڑھے اے خبر بݨاوݨ دی کوشش کیتی ہے۔ بھئی یار، اے ڳالھ کائنا ہئی، اے صرف اوں مجرم کوں بچاوݨ دی ہک کوشش ہے اور بھونڈی کوشش ہے، جئیں وی کیتی ہے۔ صحافتی بددیانتی ہے، میں اینکوں آکھساں کہ اے خبر لکھݨ والے کوں شرم آوݨا چاہیدا ہے۔ جیڑھا تساں ایں پاسے رخ مڑیندے پیو نا، مذہبی پاسے رخ ݙے کریں، قاتل نال ہمدردی ظاہر پئے کریندو، تہاکوں خدا پچھسی۔ ہݨ میں ڄلداں او ٹک ٹاک والے پاسے۔ کل والی خبر اچ ایویں ویڈیوز مختلف دے وچ آہدے رہ ویندوں کہ ٹک ٹاک جیڑھا ہے اساݙے معاشرے دے اتے بھیانک اثرات چھوڑیندا پئے۔ غیرت دے ناں دے اتے قتل تھیندے پئن، سوشل میڈیا دے اتے جھیڑے جھڳڑے تھیندے پئن، انہیں دے اتے قتل تھی ویندن، خاندان ترٹ ویندن، برادریاں برباد تھی ویندن، ٻہوں کجھ تھیندا پئے۔ اے سوشل میڈیا کوں ساݙی بدقسمتی ہے کہ اساں ایکوں پازیٹو استعمال کریندے ہی کائنسے، ایکوں نیگیٹو استعمال کرݨا ہے، ایکوں جھیڑے جھٹ واسطے کرݨا ہے۔ تیں میکوں تڑی ݙتی ہے، میں 10 تڑیاں ݙیساں سوشل میڈیا دے اتے۔ بے شک 1 ایکڑ دے اتے اوندا گھر ہے بندے دا، اتھائیں نہ ویساں پیا، اونکوں اتھائیں ونڄ کے نہ سمجھیساں، آہدا تیں میکوں جو تڑی ݙتی ہے، کیوں ݙتی ہے؟ فزیکل جیڑھا ہے نا، یا پریکٹیکل کم کرݨ اوکھا ہوندا رہندے۔ اساکوں اے آسان لڳدے کہ ایندے اڳوں موبائل ہے، کمرے اپݨے دے وچ جھل کریں ٻہہ تھیوو، جیڑھا کجھ الاوݨے الا ݙیو۔ ایندا پچھے ایہو کوئی ثمرات تھیندن، غیرت دے ناں تے قتل پئے تھیندن، پوزے پنگے دے اتے قتل پئے تھیندن، بے شمار واقعات ہن، کیڑھے کیڑھے کوں یاد کھڑے کروں۔ ولا اساݙا ہک المیہ ہے کہ سوشل میڈیا کوں اساں ارننگ دا ذریعہ بݨا گھدا ہے۔ اے جیڑھی لائیو آئی ہے نا ٹک ٹاک دی، ایں تے گفٹنگ شفٹنگ تھیندی ہے، بندے جیڑھا ہے نا او ہیں جوفے دے اتے ٻیٹھے رہندن۔ یقین کرو ڈھیر سارے بندے محنت مزدوری کرݨ چھوڑ ݙتا ہے، ٻیٹھن ایندے اتے۔ میں حیران تھینداں، ٹک ٹاک دے اتے لائیو میں ہی وینداں، میچ شیچ میں کائنی کھیݙدا، میرے اٹھ 10 دوست بݨے کھڑن، او اندن ٹک ٹاک دے اتے، انہیں نال ٻیٹھا، انہیں کولوں خیر صلاح پچھی، انہیں کوں اپݨی خیر صلاح ݙسی، ایویں کوئی گپ شپ چل پئی عام جہیں تے کیتی۔ میں کنوں زیادہ کنوں زیادہ اگر ٻہیندے تاں گھنٹہ ٻہیندے، اوں کنوں اتے میں نہیں ٻہہ سڳدا۔ میں ایسے وی بندے ݙٹھن جیڑھے ݙینہہ رات ٻیٹھن تھئے۔ میں ہیں ڳالھ دے اتے حیران ہاں، او روٹی کائنی کھاندے، او واش روم کائنی ویندے، یا دیگر ضروریات جیڑھے انسانی ہن، او انہیں کوں کائنی بھگتیندے۔ کہیں دے جنازے تے کائنی ویندے، کہیں دی قل خوانی کائنی بھگتیندے، انہیں دا ابا بیمار کائنی ہوندا، دوا گھن آوے۔ ٻیٹھن، ٹوٹل ٹائم جیڑھا ہے نا ٹک ٹاک دے اتے ٻیٹھن تے ارننگ آندی پئی ہے۔ ایہو جہیں ڈھیر سارے بندے میں ڄاݨداں جیڑھے 20، 20، 30، 30 ہزار روپیہ ݙیہاڑی کمیندے ٻیٹھن ٹک ٹاک دے اتے۔ ٹھیک ہے، ایکوں ارننگ کرو، لیکن ارننگ ایں نہ کرو کہ اپݨی عزت نیلام کرو، اپݨا جسم ݙکھلاؤ، ݙوجھے دی تضحیک توہین کرو، ولا پچھے پیسے آون تاں تساں انہیں پیسے کوں اگر حلال سمجھی ودو تاں تہاݙی غلط فہمی ہے۔ ایویں مختلف لوگ اندے رہ ویندن۔ ساݙا ویسے اے وسیب سرائیکی the test جیڑھا ہے او انتہائی بھیانک ہے ایں سلسلے دے وچ۔ میں ہݨ ناں گھنساں، چڑݨ پئے ویسن۔ باقی تساں ایویں آپ دماغ لڑاؤ چا، جیڑھے جیڑھے وائرل کردار ہن تہاݙے آسے پاسے دے، او تہاکوں نظر آ ویسی کہ اساں کنہیں لوکیں کوں وائرل کیتی کھڑوں۔ ہݨ ہک آیا ودے طیب برانڈ، اے فوٹو اوندے نال لڳا کھڑے۔ ایندا مطلب اے ہیومن بینگ they طور دے اتے اعتراض کوئی نہیں سے رکھ سڳدے، ٹھیک ہے، اللہ اونکوں بݨائے، اللہ اونکوں ٹھیک بݨایا ہوسی۔ لیکن اوندا کوئی مینٹل جیڑھی صحت ہے نا، ہیلتھ ہے، او پوری پکی کائنی۔ جیویں اساں سرائیکی دے وچ آہدوں تھوڑا جیہاں بھیلا ہے۔ اچھا، او ایسے لوکیں دے ہتھیں چڑھ ڳئے، جیویں او ہک ݙاݙا ودا ہا، ٻڈھڑا ݙاݙا، او حیدر ہے، پتہ نہیں ناں کیا ہے سی، او کمال مندے کڈھدے۔ بزرگ تھی کریں، 80، 70 سال دا، او مندے کڈھدے، بے شمار مندے کڈھدے اور حیرت ناک مندے کڈھدے۔ اے طیب ہے جیڑھا، اے ایویں وے، اے دماغ او ہلیا ہویا ہے۔ ایں مندے جو کڈھن، تڑی ݙتی اس، پوزا ݙتا، وے ایویں کر تے جو کہیں ݙو چویا ڳئے، لوک کھلو ٻݙ ڳئن، انہیں کوں انٹرٹینمنٹ سمجھ گھدے۔ ول اے ڈھیر سارے رولے رپھڑ ایندے، اے گم رہ ڳئے، پتہ نہیں کوئی ایندی نازیبا ویڈیو ہی بݨائی نے، ولا اونکوں وائرل کیتے نے۔ ہݨ اے ہتھیں آ ڳئے کہیں بندے دے کہ بھئی ٹھیک ہے، اے وائرل کردار ہے، اینکوں لوک ݙیہدن، اینکوں سݨدن، بے شک سݨدن مندے دے لحاظ دے نال، لیکن انہیں کوں نظرے کہ ایں بندے دے وچ کرنٹ ہے، سپارک ہے، اینکوں ٻلھاؤ، ہیندے نال تھیوو ذرا ہک پچھے جیڑھا ہے کمیسوں ٻیٹھے۔ ہݨ اونکوں ٻلھیندن لائیو دے اتے، کہیں اونکوں اکاؤنٹ بݨا ݙتے، او ٹک ٹاک دے اتے لائیو ٻیٹھا رہندا ہے۔ کوشش کریندن کہ چھوہریں کوں اوندے نال میچ تے گھن اور چھوہریں انجوائے کریندیاں ٻیٹھیاں ونڄن۔ غلیظ، ننگے، روانی نال مندے سݨ کریں، او کھلو ٻݙیاں ٻیٹھیاں ونڄن، میں حیران ہاں۔ خیر، گفٹنگ کرݨ والے جوانیں کوں شاباش ہے جیڑھے اوندی حوصلہ افزائی ایں کریندے پن۔ جیڑھا جوان انہیں کوں رلائی ودے، یعنی پروموٹر سمجھ گھنو، او میکوں ݙسدے ہی کھاتے پیتے گھر دا ہے۔ سلجھا ہویا، سلجھا ہویا تاں خیر شکل شباہت کنے لڳدے۔ تے گاڑی واڑی یہ وہ کوئی ڈیرہ دمامہ اس قسم دا بندہ لڳدے۔ میکوں سمجھ نہیں آئی کہ او ایں بندے کوں، اچھا ولا ڄلدوں ہݨ کہ سیف اللہ لشاری ویڈیو بݨائی پیا۔ او اداریاں کوں اپیل کیتی پیا کہ یار، تھوک دے حساب نال ٻہہ کے مندے کڈھدے، ݙیہدے ٻیٹھے ہوندن لوکیں دیاں دھیریں، لوکیں دیاں بھیݨیں، چھوٹے ٻال، مطلب او کیا سکھدے ہوسن؟ تساں ایجھے بندیاں کوں روکو، انہاں دے اکاؤنٹ بین کرو، جیڑھے انہاں دی سرپرستی کریندے پن، انہیں کنے پچھو۔ اچھا، اوندی ویلڈ ڳالھ ہے، میں سیف اللہ لشاری دے نال ہاں۔ ہݨ جواب دے وچ جیڑھا ہے نا، او بندہ جیڑھا طیب کوں آندی کھڑے اڳوں، او ولا ویڈیو بݨیندا پیا کہ سئیں، او فلانے کوں ݙیکھو، او ٻے کوں ݙیکھو، او ٻے کوں ݙیکھو، کپڑے لاہی پئے ہوندن، پتہ نہیں کیا کیا کریندے پئے ہوندن، تساں انہیں کوں تاں کشا نہیں وے آہدے۔ طیب کوں تساں مندے کڈھدے، ݙو چار مندے نکل ہی ڳئے نوں کنے، تساں ایندے پچھوں لڳ پیو۔ اساں اینکوں اللہ ترسی کر کریں گھن آیوں، اے رلدا رہ ویندا اݙے تے اتھاں اتھاں، ایندے کپڑے کائنا ہوندے ہن، اینکوں ٹکر ٹائم تے نہ ملدا، ایندیاں ضروریات دا خیال کوئی نہ رکھدا، لاوارث قسم دا آدمی ہے۔ تساں کیا آہدو، دنیا دے وچ کوئی کہیں دے اتے ترس کرݨ چھوڑ ݙیوے؟ اساں اوندے اتے ترس کیتے، اساں اوکوں گھن آیوں، اساں اوکوں اچھا پوائے، اچھا کھوائے، تساں نیوے چاہندے اساں ایویں کروں؟ یار میرا بھرا، توں ترس کیتی، اللہ تعالیٰ تیکوں ایں چیز دی جزا ݙیسی۔ ٹھیک ہے نا سئیں؟ اونکوں بغیر ٹک ٹاک دے اتے ٻلہائے ہوئے توں اونکوں روٹی ݙے سڳدا ہاویں، اونکوں کپڑے ݙے سڳدا ہاویں، اوندے ضرورتیں دا خیال رکھ سڳدا ہاویں۔ اے تاں کیڑھی نیکی کھٹݨ شروع کر ݙتی ہے کہ اونکوں ٻلہا ݙتی ٹک ٹاک دے اتے۔ او مندے کڈھدا ٻیٹھے، لوکیں دی دھیریں بھیݨیں کوں تساں سݨویندے ٻیٹھو۔ جے روٹی پاݨی ݙتی اونکوں چنڳا، اوندا خیال رکھیے، ثواب ہے تیݙی نظر دے وچ، تے پچھے جیڑھے مندے نکلدے پئن تے لوکیں کوں اذیت پہنچدی پئی ہے، اوندے اچ جناب ہوریں حصہ گھنا ہے پچھے اللہ تعالیٰ کنے۔ یار کوئی لاجک ہوندی رہندی ہے، ایویں مطلب وداؤٹ لاجک۔ بھائی جان فرق رکھو، فرق رکھو۔ نیکی کریندو نا، اوندے اسباب ہن جیڑھے، اوندے ذرائع ہن جیڑھے، جیڑھے جیڑھے طریقے نال تساں نیکی کٹھی پئے کریندو، یار ہوندے اتے تاں غور کرو کہیں ویلے۔ ہوندی ڳالھ کوں کوئی سݨ سڳدے؟ اوندے منہ تے ہتھ ݙتی پئے ہوندو نا تے او پھٹدے اصلوں۔ او برسٹ چھوڑ ݙیندے، منجے دا برسٹ کر ݙیندے۔ اللہ دا ناں منو، وسیب دے اتے رحم کرو۔ اینجھی چیز گھن اندو، اساکوں تے ہک سوشل میڈیا، فیس بک دی پوسٹ تے کوئی بندہ الٹا پھلٹا کمنٹ کر ونڄے، اساں مردے ودے ہوندوں۔ میݙا پتر پڑھ گھنسی، میݙا بھرا پڑھ گھنسی، میݙا سوتر پڑھ گھنسی، او ولا کیا سوچیسن؟ یارا تہاݙا کوئی کائنی اڳوں پچھوں۔ تہاکوں شاباش آن ݙیسن، سہرے آن پویسن، اے تحفہ گھن آیو، وسیب کوں ݙکھلیندے ٻیٹھو، انہیں کوں اینجھاں اینجھاں ڳالھیں سݨویندے ٻیٹھو، شاباش اے پاؤ سہرا۔ کمال کریندو یار، اپݨے وسیب دے جیڑھا چہرے کوں مسخ نہ کرو، مہربانی کرو۔ نیکیاں کریندو تاں نیکی کرݨ دا انداز ہی سکھو، یا نیکی کیویں کیویں کیتی ونڄ سڳدی ہے، کہیں ویلے رہنمائی چا گھنو۔ اللہ تعالیٰ تہاݙے اساݙے ہر کہیں دے اتے رحم کرے، اساکوں ٹھیک بݨݨ دی توفیق ݙیوے۔ تساں ساریاں دے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔